کٹ ءُ زیانی بہ بی تو آئی ءِ زانت نہ بوگ ءَ یا چیزاں سرپد نہ بوگ ءِ سبب ءَ بی۔ شرپدار، مئے موضوع سرحال زانت ءُ سرپدی ایں۔ زانت ءُ سرپدی مختلف شکل ءَ بوت کن، کسے سر ءُ سوج ءَ بوت کن، کسے سکین دیگ ءَ بوت کن، یا جوانیں ہالتاک ءُ ویڈیو تواربندانی دروشم ءَ تو آہاں گوش دارے ءُ سرپدے۔ اے بابت ءَ مجلس کنیں۔ مئے سے مہمان ہم ہوار اَنت گوں مراگش ءَ۔ مئے اولی مہمان اِنت واجہ نور محسن۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وشنام بات۔ ہاں، مہربانی۔ واجہ نور محسن ءِ تعلق چہ گوادر ءَ ایں ءُ آ شاعرے ہم است، نبشتہ کارے ءُ صدر ایں گوادر پریس کلب کوئٹہ ءِ ءُ بلوچستان ءِ احوالکاری حوالہ ءَ اخبار ءَ ہم آئی تعلق ایں، ٹیلی ویژن ءَ ہم مختلفیں چینلاں گوں آئی رابطہ ءُ تعلق ایں ءُ شنگکاری ءَ گوں۔ تو آ اے دراہیں معاملات ءَ ما گیش جست کنیں۔ وت ریڈیو پاکستان گوادر ءَ ہم کار کنگ ءَ ایں، تو ما واجہ ءَ گیشیں جست کنیں۔ مئے دومی مہمان اِنت حاجی کریم بخش۔ واجہ وش اتک ئے۔ وش اتک ئے واجہ۔ حاجی کریم بخش تعلق چہ کیچ ءَ ایں ءُ پیسریگیں صدر ایں انجمن تاجران کیچ ءِ ءُ ایشی ءَ چہ مسقط آرمی ریٹائرڈ سولجر مارس ءِ پریزیڈنٹ ایں، کار کنیں۔ آکسفورڈ گرامر ہائی اسکول کہ آئی ءَ جوڑ کتا، آئی ءَ ہم the education ءِ کاراں ہم دزگٹیں گوں۔ ما حاجی کریم بخش ءَ ہمے حوالہ کہ سرپدی زانت مئے حوالہ دیگی مردماں، وتی مہلوک ءَ، وتی سیاد وارثاں، سنگتاں گائیڈنس ءِ ہر نیمگ ءَ ضرورت است۔ شرپدار، مئے دگہ گوں ما یک مہمانے، یک نودربرے، آ ہم ینگے ءُ دیما آہگا اِنت ءُ ٹیلی ویژن ءَ آئی ءِ شوقیں ایکٹنگ ءَ ءُ میڈیکل ءِ حوالہ ہم تیاری است ایں، واجہ عمران رند۔ واجہ عمران رند وش اتک ئے۔ شکریہ، الحمدللہ۔ نوں شرپداراں، نوں ایم ڈی کیٹ کہ پاس ہم کتا عمران ءَ، مطلب ایش کہ امیدوار ایں میڈیکل ءِ۔ بندات ءَ ما نور محسن تئی نیمگ ءَ رویں۔ مطلب ایش کہ زانت ءُ سرپدی ہر نیمگ ءَ انسان ءَ ضرورت ایں، پرچہ کہ تو یک چیزے بارہ سرپد بے تو پدا عمل کنے، تو یکے نزان ئے، اگیں کاروبارے تو بزنس تو ای بارہ نزان ئے، تو اگیں اسٹارٹ بندات بکنے تو تاوان چست کنے۔ یک شعبہ یا تی تعلیم ایں، تو آئی بارہ نزان ئے کہ آئی من ونت تو کناں نہ کناں، یا منی صلاحیت استاں نیستاں، یا آئی آئندہ اسکوپ است نے، دگہ بازیں چیزاں۔ جی۔ سرپدی ءُ زانت مئے چاگرد تہا سک المی ایں، تو اے بابت ءَ شرپداراں سرپدی بدے جی۔ چونکہ تو گپ جنگ ءَ ات ئے، زاہد صاحب، کہ منی تعلق صحافت ءَ، میڈیا۔ تو میڈیا دراصل بنیادی چیز، سئے چیز مدام فوکس کن۔ اولی گپ ایش کہ انفارمیشن، مخلوق ءَ را علم، آگاہی، آئی ہمراہی ءَ تعلیمی نیمگ ءَ آئی ءَ را راغب کنگ، یک تعلیمی نیمگ ءَ برگ۔ ءُ سیمی چیز کہ یک انسانی واسطہ، یک زندگی انسانی واسطہ المی ایں، تفریح، آئی ذہن ءَ را ریفریش کنگ۔ تو مئے مدام کوشش ہمیش بیتا کہ ما اے پیمیں چیزاں مخلوق ءَ را اویئر بکنیں۔ من ہمے سرپد باں کہ تعلیم انتہائی ضروری ایں چیزے، بلے تعلیم ءَ چہ پیسر خاندانی، لوگی تربیت بنیادی چیزے۔ تعلیم یک انسانی واسطہ روشنائی ءِ مانند بیت کت کن، آئی ءَ را کشکا پیش داری، بلے تربیت یک انسانی ءِ منزل بیت کت کن۔ جی۔ تو اے واسطہ من ہمے سرپد باں اور ہمے گپا گوشاں وتی تیوگیں گندوکاں، گوشداروکاں، ماروکاں، آہانی گوما منی دزبندی ایں کہ آ وتی زہگان ءَ چہ لوگا اعلیٰ تربیت بدیاں، پرچہ کہ تعلیم ءِ منبع، تعلیم ءِ بنہشت مات بی، لوگ بی، فیملی بی۔ تو ہما مات کہ یک کمو سرپدیں ماتے، آ تعلیمی اہمیت ءَ زان، آدابانی، بلوچی روایتانی آدابانی بابت ءَ سرپد ایں۔ تو من ہمے زاناں، گنداں اور دیست بازیں جاگہاں اور سرپد ہمیش باں کہ آ مات ءِ چک بہتر، با ادب، با اخلاق، گیشتر تعلیم یافتہ، گیشتر باشعور، گیشتر اویئر بی، سرپد بی۔ تو ہمے خاطرا من ہمے سرپد باں اور ہمے گپا گوشاں کہ ما، بچہ مئے چیزے روایت ہم ہستا نا بلوچانی۔ پیسرا مئے کرا ایجوکیشنی تعلیم نہ بیتا۔ علمی تعلیم مئے کرا بیتا۔ ما صرف معلوماتانی بنیادا ہما چیز کہ مارا پتاں، پیرکاں، بلکاں، اے وڑیں چیزاں رستا تو ما ہما زرتگاں، دیما زرتگاں، آ مئے نصب العین بیتگاں کہ آ مئے روایتانی حصہ ہاں۔ جی۔ مرچی جدیدیں چیزے اتکا۔ تو منی خیالا ما اگر ہما وتی بنکی چیزاں جدت بدیاں آنی توکا، نوکی آنی توکا پیدا بکنیں، گڑا ما ہمے سرپد باں کہ چوشیں چیزے نیست کہ آ مئے زہگانا چہ مئے روایتا دیر کت بکن، چہ معلوماتا دیر کت بکن، چہ انفارمیشن انوائرمنٹ ءَ دیر کت بکن۔ آ ہر یک کہ وتی ماحول ءِ توکا بھی آ یک بہترین سرپدی دات کت کن وتارا اور وتی فیملی، وتی خاندان، وتی قوم، وتی وطنارا۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، تربیت یا ہیل کنگ یا زانگ ءِ راہ و در باز اَنت۔ انچو کہ لوگ ءِ تربیت، مات ءِ کٹ اولی درسگاہ ایں، چک ءِ، زہگ ءِ۔ تو لازم لوگ ءِ ماحول، فیملی ءِ حالات و آئی ءِ سکین و انوائرمنٹ اثر دور داں۔ تو اے پاورا چارگ بی کہ علم و زانگ ایوکا کتاب یک وسیلہ نہ ایں، بلکہ علم و زانگ ءِ وسیلہ سک مزن ایں۔ تو باید ایں کہ ما وتی چپ و چاگرد توکا یا وتی میتگاں ہمے وڑیں ماحول جوڑ بکنیں کہ ہمے وڑیں سکین دیوکیں یا پازیٹیوٹی، جوانیں مثبتیں چیز دیما بیاریں تاکہ مئے نودربر، مئے چوک، مئے زہگ کستریں چہ مستریناں جوانیں چیز ہیل بگراں۔ شرپداراں، ما وتی مجلس ءَ دیما بریں۔ حاجی کریم بخش، تو وت ہم من ترا یک جستے بنیادی ہمے وجہ کناں کہ مئے خاص کر مکران مردمانی یک مزنیں آبادی مسقط آرمی ءَ بوتا و خلیج ہم بوتگ، کار کتگ۔ بلے ما گوستگیں زمانگ ءَ بچاریں، من گوشیں کہ درست ناکام بوتگ، اے وڑو نہ ایں۔ بلے بازیں مردماں وتی سورسز، وتی ہما وسیلہ کہ بوتگاں، ہما زر کٹ بوتگاں، جوانیں چیزاں کارمرز کتگاں، چکانی تعلیم ءِ سرا خرچ کتگاں۔ بلے مزنیں آبادی ءَ کہ وتی زر یا کہ رستیں چیز پہ عیش و عیاشی یا پہ ردیں چیزاں کتگاں کہ وتی زندگی ءَ پدا مزدوری ءَ سر کپتا و انچو وسائل ءِ باوجود۔ تو ای بابت ءَ اگاں مئے شرپداراں سرپد بے، پرچہ کہ تو وت ہم مسقط آرمی ریٹائرڈ سولجر ءِ صدر ہم ہستے، ای بابت ءَ کار ہم کنگا ئے، تو چیزے سرپد بے۔ اے ہم سرپدی نہ بوگ ءِ وجہ بوت منی لا۔ جی۔ منتواراں زاہد صاحب، بالکل، انچو کہ تو گوشت، اکثر ہستیں مئے علاقہ غریبی بوتا سک، جی۔ بے تعلیمی بوتا، انچو اسکول ہم نہ بوتگاں، سرکاری اسکول ہم نہ بوتگاں، پرائیویٹ اسکول ہم نہ بوتگاں۔ جی۔ گڑا ادے مردم اکثر ہستیں مزدور بوتگاں۔ بے تعلیم بوتگاں، آہانا اے شعور نہ بوتا، آہانا صرف ہمے لوٹ بوتا کہ مئے ہستیں لاپ چے وڑ، ما وتی لاپے ہستیں شوہازا چون بکناں، جی۔ کہ مئے شپ و روچ ہستیں بگوزاں اور ما وتی فیملی ءَ را یک شریں زندے چونیا بدیاں۔ جی۔ تو ای ہستیں خلیجی ممالکانی مہربانی بوتا کہ آہاں ہستیں مئے بلوچانا زرتا پہ مسقط آرمی ءِ واسطہ۔ آگی توکا من ہم شمار بوتگوں، بلے ما ہستیں باز وہدا کار نہ کتا، من پدا جلدی اودا یلہ داتا و اتکگوں۔ لیکن بازیں مئے سنگت انچیں بوتگن کہ آ 20 سال و 30 سال و 30 ءَ چہ برز ہم کارش کتا و مزنیں یک پیسہ، یک اماؤنٹے ادا آرتگش ہم۔ انچو کہ تو گوشت، بازیں مردماں وتی ما پیسہانا شریں جاگہانی سر خرچ کتا، وتی چکانی تعلیمانی سر خرچ، ما اکثر من گندگاں۔ تو شریں شریں پوسٹانی سرا مئے ریٹائر مسقطیانی چک ہم ہستاں۔ تو چیزی اے سی آں، چیزی ہستیں ڈی سی ایں، اور چیزی باقی ہستیں بلے ایوریج تو بگندے گیشتر مردم منی خیال زیان کتگ۔ جی ہو، بلے سرپدی زیان، نہ بوگ وجہ۔ جی ہو۔ ہما کہ تعلیم یافتہ کم کہ آرا شعور بوتا، میٹرک آئی را تعلیم بوتا یا مڈل کلاس، مڈل بوتا، تو آئی وتی چکار کم کہ ہستیں بازینا ہموڑی سپورٹ کتا وانینتے۔ لیکن اکثر کٹتگاں، کٹگے و وجہ ہمیشیں کہ آ ہستیں آہانا ہما زانت و سرپدی نہ بوتا۔ زانت و سرپدی ءِ نہ بوگا ما زرے کمائینگ وشیں، لیکن زرے ہستیں استعمال کنگ سک گران ایں۔ نوں زر اشاناں کمائینتا آرتا ادا، لیکن ای چیز آہانی توکا نہ بوتا کہ بھائی ما ای زرا نوں چے وڑ خرچ بکنی کہ منا، منی زندہ تک منا بس بباں اور منی چک و نماسگاں ہم بس بباں۔ تو پمے واسطہ ادا کہ اتکگاں، ادا ہستیں بازیں مردم ہمے نشہ ءِ توکا ہم کپتگاں، بازیں ہستیں ہمے جنگ و جدلانی توکا کپتگاں، بازیں ہستیں وتی ہمے زر ایر کتگاں یک بینکے ءَ کہ سیونگ بینکے ءَ ایر کتگاں کہ ما ہستیں ہمانی پراپرٹاں زوریں نو ما ہستیں ما پہ ما گریں وریں، پیسہ کہ ڈی ویلیو بوتا، آئی کی پیسہ ہم حیثیت ختم بوتا۔ تو اے وجہ ہم ہمے ناسرپدی ءِ وجہ، اشان ہمے زانت نہ بوتا، ہمے وجہ چی ہستیں اشانی کٹگے سبب ہمیشیں۔ تو اگر شریں ادا مارا سرپدی و زانت سرپد کنوک بوتیں یا کہ بلکہ ہستیں اینچو نقصان و تاوان نقصان نہ بوتگا۔ جی، جی۔ دومی ایشی کہ ایجوکیشن، تعلیم ہستیں، مستریں چیز تعلیم ہے۔ اور تعلیم ہستیں، مئے بازیں انو گونڈواں آ ہستیں ڈنا ہاں۔ آ استیں مستری گری کنگا، موٹر سائیکل بنائیناں، گاڑی بنائیناں، یا کہ کچرا چناں، یا کہ اسم ملکانی سرا کارا ہاں۔ آ تعلیم ءِ اہمیت ءَ نہ زانگا ہاں۔ تو کامیابی ءِ مستریں استیں بنیاد استیں تعلیم ءِ۔ تو وقتے کہ وانے، ترا کہ تعلیم بیتیں، تو وتی راہ وت تعین، وتی راہ تعین وت کنے۔ اور تو ہر فیلڈ ءِ توکا تو بروئے۔ اگر تو ورکشاپے بکشے، تو ہم کامیاب بے۔ تو اگر یک دکانے بکشے، تو ہم کامیاب بے۔ ہمینچو تئی استیں تعلیم گیشتر بی، اگر تو بزنس ءِ توکا بیائے، گڑا تو انٹرنیشنل سطح تک تو روے بزنس کنے۔ اور منا استیں خوشی محسوس بی کہ لہتے سنگت مئے استاں کہ انٹرنیشنل سطح تک بزنس کنگا۔ جی واجہ۔ باز وش، جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم پدا ہمے گپ دیما آہگا ایں کہ ایجوکیشن، زانت، سرپدی سک المی و سرپدی و زانت نہ بوگا مردم وتی وقتا وہدا ہم زیان کن، وتی ہما وسیلہ یا کٹے استیں، زری شکلا بی یا دگہ صلاحیت شکلا بی کہ انسان قدرت نیمگا صلاحیت انسان داتا، لائقی داتا، آ ہم جوانیں وڑیا کارمرز نہ بی۔ بلے وتی جندے شناس کنگ، وترا جندا درگیجگ ہم المی، ہمے وڑا وتی سورسز ہم، وتی وسیلہ ہم جوانیں وڑیا کارمرز کنگ۔ و ہمے وڑا وتی وہد ءَ کہ وہد قیمتی ایں، وہد ءَ جوانیں وڑے ءَ کارمرز کنگ ہم المی۔ اے درائیں چیزانی اگاں زانگ و سرپدی بی، مردم اشانی سرا عمل کن۔ و بعضی مردم اشان زانت ہم عمل نہ کن، عمل و المی کہ آئی سرا کار گرگ المی۔ تو اے بابت ءَ مارا فکر کنگی، مئے معاشرہ ءَ، چاگرد ءَ، مئے چاگرد ءِ ہر مردم ءَ۔ جی عمران رند، انچو کہ تو وت نوکنڈی ءَ تعلق ایں، پدا تعلیمی حساب ءَ پدمنتگیں علاقہ ئے۔ جی، بالکل۔ اودا پدا تو شما پاس کتا ایم ڈی کیٹ، میڈیکل ءِ سیٹ پاس کنگ، او پدا ترا اے نیمگا شوق ہوں استیں، ایکٹنگ ءِ، تو شما ایکٹنگ ءِ نیمگا آگا۔ جی، بالکل۔ بلے میڈیکل شعبہ وت یک بلائیں شعبہ ئے۔ تو وتی شناس کتا کہ ترا ایکٹنگ ءِ صلاحیت است یا شوق است؟ اے بابت میں وتی بابت چیزی سر بدے۔ ایکٹنگ او ایجوکیشن، یہ ہر دوکیں باز جتائیں چیزاں۔ ایجوکیشن ایش انت کہ ترا ہر چکا تی جند سروکار بیت، وتی جند ءِ پہچان ءَ تا زانے، آ ترا شہ تعلیم ءَ رسی۔ تعلیم یک باز ضروری ایں چیزے۔ و من شہ ڈسٹرکٹ چاغی آتگوں، من شہ نوکونڈی آتگوں، من ایم ڈی کیٹ ءَ پاس کو۔ ایم ڈی کیٹ ءَ پاس کنگ پہ من باز مشکل ات، کیونکہ پرائی باز تیاری ضرورت ات۔ اما وتی بھرپور تیاری ءَ کرتن، شہ وتی ضلع، اما وتی ضلع ءِ ناما روشن کو، اما ادا ایم ڈی کیٹ پیپر انت ٹاپ کرتن، ٹاپ چاغی تا ما آتن، سہ اسٹوڈنٹ اتن شہ چاغی تا تا۔ تو چچو مارکس اتاں؟ جی، من 195 مارکس گرچہ آؤٹ آف 200۔ تو ما دا ٹاپ کرتن، ایم ڈی کیٹ تا وتی پیپر تا۔ تو شاید پد یک دگہ شوق نہ اتت کہ منا ایکٹنگ کنگی ات۔ تو دو ٹیلنٹ یکجا نہ بوتن۔ گس والا نہ گو گوشتے ڈاکٹر بے، لیکن جندے ہم شوق ات۔ اما ہر دوکیں چیزان انچو کمپیئر کو کہ اے چیزا آئی جاگہ بل، آئی ایکٹنگ ءَ وتی جاگہ بل۔ ایکٹنگ ءِ خاطر ءَ جتائیں ٹائم میں رسی۔ ایکٹنگ یک انچیں چیزے لوٹی کہ ترا باز وقت دئیگی بیت وتی جندے سرا، وتی قابلیت سرا، لائک ہر چیز تکر تکنے آئی تا۔ ایکٹنگ جتائیں چیزے۔ ایجوکیشن ایش کہ ترا پرائی محنت کنگی، پرائی ترا محنت کنگی، پمیشا کہ آ باز قیمتی چیزے۔ اگر تا حاصل کو پتی جندا فائدہ بیت، تو وتی پہچان وت زانے، باندے روچا تو وتی ابر دئیگا زانے، تو وتی زاگان، تو وتی نسلان ہر چکا کہ بیت آوان باز تا متاثر آوان کرتہ کنے کہ ترا دیما چے کنگی، چے نہ کنگی۔ تو یہ است کہ ہمیں جو صوبہ ات، اما شمودا بلوچستان تان اما۔ ادا پہ ما باز ٹف ان کمپٹیشن ہے کہ ادا اے گشتی ایم ڈی کیٹ اسٹوڈنٹ 27,000 اتاں۔ 27,000 شہ ہر صوبہ اتت، شہ ہر ضلع اتت، تو اما باز ٹف ان کمپٹیشن داتن، وتی ایم ڈی کیٹ اما پاس کو۔ نون ایش کہ ابر کہ اما ایکٹنگ تا نون اشتگن، ایکٹنگ او پڑھائی، شہ پڑھائی اما وتی وقت ءِ سرا کنن۔ ایم ڈی کیٹ و میڈیکل یک انچین فیلڈ ہے، میڈیکل ترا یعنی کہ تش کتاب انت وت سرا در مکہ باید۔ ہر وقت باید بوان، بوان، ہمائی، آئی وانگ جتائے نہ پریم۔ جی واجہ۔ باز جوان۔ جی شرپ دارم، بحث و تران بوگا انت تو سرپدی و زانت معاشرہ کرتا، انچو کہ عمران رند دو کشتی ءَ کلو مردن جا سوار انت، بلے صلاحیت وتی اگاں شوق و حبی استیں ایکٹنگ ءِ، اے جوانیں چیزے، پرچہ کہ ازمکاری یا ایکٹنگ کنگ ہم دنیا تا دیما شتگیں یک پروفیشن ہے۔ اور مئے نزدیکی ہمسایگی ملک باں یا دیما شتگیں ملکانی تہا کجام بھی فن و ازمے استیں، اگاں یکے وترا منائینتا کتا تو آ چہ میڈیکل شعبہ بھی یا انجینئر شعبہ چہ کم نہ انت۔ بلے وتی انچو کہ شناس ءِ بابت ءَ وتی جند ءِ صلاحیتاں چارگ المی انت۔ شرپدار، ما یک اوشتے نیمگ ءَ رویں، پدا وتی مجلس ءَ دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، مئے موضوع بیس زانت و سرپدی بابت ءَ۔ شرپداراں، انچو کہ یک مروچی روچ مناسبت ءَ یک تاریخی وابستہ ایں کہ 31 مئی ءَ 935 ءَ کوئٹہ یک مزنیں زمین چنڈے اتکا و زمین چنڈ ءَ تقریباً 35 ہزار، 40 ہزار کچ ءَ آبادی یا اودے مردم شہید و بیران بوتگاں۔ تو لازم مروچیگیں روچ یک قسم دلپدردی ءِ روچے، و ہما مردم کہ آ بیران و شہید بوتگاں، آہانی دکھ و گم و ہمے وڑا ما ایشی اے روچ مناسبت ءَ کنیں۔ شرپداراں، مئے سرپدی و موضوع زانت المی ایں۔ سرپدی نہ بوگا چہ بازیں چیزے ءَ چہ تو محروم بے یا چہ زبر بے۔ تو اے حوالہ الما فیصلہ کنگی۔ نوں موضوع انچو کہ عمران ہم گوشگا ایں کہ میڈیکل فیلڈ ءَ پاس کتا و پدا ایکٹنگ شوق است۔ مطلب کریئر کونسلنگ لازمی معاشرہ ءِ تہا۔ چاہے دنیا توکا ہر یک قدرتی صلاحیت انسان است ایں۔ بلے باز مردم پابند کنن، مات و پت کہ تو بھی تو ڈاکٹری ئے، تو دگہ شعبہ موان، ڈاکٹری بو، لازم بو، لازم و زور است ایں۔ بلے مئے میڈیکل شعبہ توکا بازیں انچیں ڈاکٹر استاں کہ آہاں شاعر ہم استاں، نبشتہ کاراں، افسانہ نگار ہم استاں، و بیوروکریٹ بوتگاں، چہ منیر بادینی ءِ دروشم ءَ، و دگہ بازیں کرداراں کہ آہاں وترا ادب فیلڈ ءَ آورتا، تاریخ نویسی ہم کتا۔ مطلب یک قدرتی صلاحیتی ہم انسان توکا استیں۔ تو چے صرف زور زبردستی المی یا وتی صلاحیتاں منائینگ ضروری ایں؟ اے بابت ءَ شرپدار سرپد دیں۔ جی۔ منتوار آں۔ من ہمے سرپد باں کہ دنیا ءِ تہا ہما مات و پت سکیں ناسرپداں جی۔ کہ جبری صورت ءَ ہاں۔ وتی چکا، وتی سوچ، وتی فکر ءِ مطابق ءَ آئی علمی، شعوری بلڈنگ ءِ ہاں۔ جوڑ کنگ ءِ کوشش کننت۔ ہاں۔ انسان، ہما انسان، خاصیں وڑی ءَ چو کہ نودربر کہ بنت، ہاں۔ آہانی وتی چیزے ذہنی ہاں۔ سوچ با، آنی ذہنی پسند با وتی۔ ہاں، پسند با۔ ٹھیک ہے نا؟ یا قدرتی صلاحیت با۔ قدرتی صلاحیت بنتے ہاں۔ یا کہ تو مردم اگر وتی چکا فری ہینڈ بداں، ہاں۔ آئی ءَ بگوشی کہ ہما چیز ترا دوست بی، ہاں۔ و تو ہمے سرپد بے کہ ہما کردا ہاں۔ تو بہترین وڑی ءَ سرجم کت کنے، ہاں۔ من نیمگا ترا اجازت ہے، چھوڑی پابندی نیست، ہاں۔ بلے بکن۔ ہاں۔ ہمائی ءَ بکن کہ تئی واسطہ یک نامے بہ بی۔ ہاں۔ ہمائی ءَ بکن کہ تو ای سوسائٹی ءِ تہا یک سمبلے جوڑ بہ بے۔ ہاں۔ مثال جوڑ بہ بے ہاں۔ پہ مخلوق ءَ۔ تو آئی ءَ فری ہینڈ بداں، من ہاں۔ ہمے سرپد باں کہ چہ جبری صلاحیت پیدا کرنے واسطہ، تراشگ واسطہ، ہاں۔ ہما نیچرلی کہ یک انسانی قدرتی صورت ءَ آئی تو ہما صلاحیت بہترین وڑیا خوبصورتی وتی رنگ ءَ پیش داشت کت کننت۔ تو اے پیما ہنچو کہ تو گپ جنگ ءَ ات کہ یک انجینئرے، یک ڈاکٹرے، آئی توکا خدائے دات صلاحیت دگہ ہوں ہستاں۔ من ہمے زاناں کہ مئے معاشرہ، بلوچ چاگرد کہ ہستیں، قدرتی صورت ءَ آئی توکا باز صلاحیت رب العالمین ءَ پیدا کتا۔ من اے خاطر اے گپ ءَ جنگ ءَ آیاں کہ دنیا ءِ توکا بازیں قوم کہ ہستاں، آ ہما متعلقہ سالانی سال واناں، نی ہما کرد ءَ وتی گپ سرجم کت کناں۔ بلے بلوچ قدرتی صورت ءَ یک مائیگریٹڈ نیشن ہے کہ آ یک چیزے اشکوں یا گندی آئی ءَ کت کن۔ تو من گوشاں کہ آئی ءَ را کمو صرف تراشگ ءِ ضرورت ہے، کمو کہ آئی ءَ را ماحول دیگ ءِ ضرورت ہے۔ وہدے کہ آئی ءَ را خوبصورت ماحول آئی واسطہ پیدا بہ بی، تو آ ہما کردار بہترین وڑیا کت کنت۔ ہنچو کہ مثال ہے شاعری لحاظا دگہ سوسائٹیانی، دگہ قومانی مردم کہ ہستاں، آ باقاعدہ اے بابت ءَ واناں، یونیورسٹیاں رواں، کالجاں رواں، واناں باقاعدہ یک الگ سبجیکٹ ہے، لٹریچر والا موضوع ہے۔ جی، بالکل، لٹریچر یک سبجیکٹ ہے، باقاعدہ واناں تے۔ بلے بلوچ وانگ چہ بغیر شاعر ہیں، وانگ چہ بغیر آ ادیب ہیں۔ پرچہ فطرتی، فطری صورت کس نے آئیے نیچرلی یہ چیز قدرتی آئیے کس گونے گو۔ تو من گوشاں کہ کنگ ضروری ہے، کار کنگ ضروری ہے۔ ادب تہا یا کہ دگہ دنیائی ضرورتانی مطابق کنگ اے المی ہے۔ اور وہدے کہ یک چکے یک چیزے کنگ لوٹی اور آئی توکا شری ماں، آئی توکا بہتری ماں، منی خیالا مات پت آئی دیما باید دیوار مبا۔ آئی سرا جبر مکنہ کہ نہ تو لازم ڈاکٹرے بہ بی، لازم انجینئرے بہ بی، لازم پائلٹ۔